نننې زمونږ سبق څلورمه سپاره سورت آل عمران آیت نمبر 98 خوان والے تر آیت نمبر 102 پورے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قل يا أهل الكتاب تورتوا يا أهل كتاب لم تکفرون بآیات اللہ اولکو پر کوئی تاسو پا آیاتونو دا اللہ باندی واللہ شہید علی ما تعملون او اللہ گوادے پا آغا چی تاسوی کوئی. قل یا اہل الکتاب تورتوایا اے اہل کتاب لما تصدون عن سبیل اللہ اولی بندوی تاسو دلار دا اللہ نا من آمنا آغا سوک چی ایمان راوڑے دے تبغونها عوجا لٹوی تاسو اغیل رکو گوالے وانتم شہداء او یی تاسو گواہان وما اللہ بغافل عما تعملون او ند اللہ نا خبرا دا آغسنا چی تاسوی کوئی. یا ایوہا الذین آمنوا اے مومنانو ان تطیعوا کتاسو تابداری اکڑا فریقا من الذین دیوی ڈلی دا آغ کسانونا اوتو الکتاب چی ورکڑے شوید ورطا کتاب تورات یردوکم بعد ایمانکم واپس بکتاسو لرا پس د ایمان ستاسونا کافرین کافران وکیف تکفرون او سرنگ کو پرکوی تاسو وانتم تتلا او حال داد چی لستلشی علیکم پتاسو باندی آیات اللہ آیاتنا دا اللہ وفیکم رسولہ او پتاسو کے سنت دا پیغمبر دا اللہ دی ومن یعتصم باللہ او چاچ منگولی اولگولی پا دین دا اللہ فقد ہدی الى صراط مستقیم پس تحقیق سر توفیق ورکڑے شدتا پا طرف دلار نیغی. یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو ایرے گئی دا اللہ نا حق تقاتہ ففر یری دوسرا ولا تموتن او ممڑے گئی تاسو الا وانتم مسلمون
مگر په داسې حال کې چې تاسو کار کوونکي د دین یئ.